بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ݙو ݙینہوار ملاقات نہیں تھئی، مونجھ میکوں وی آئی ودی ہئی، ویڈیو نمی بݨا سڳیا کیونکہ الیکشن تھیندا پیا۔ الیکشن خیر خوشی نال تھی ڳئے، پورے وسیب کوں مبارکباد کہ انہیں ایں پراسس کوں خیر خوشی دے نال انجام ݙتے۔ رزلٹ آ ڳئے، جیتݨ والے جیت دی خوشی منیندے پن۔ میں جیتݨ والے مارکے کوں آکھساں کہ اپݨے رویے اور اپݨے الفاظ نال کہیں کوں تکلیف نہ پہنچاؤ۔ جیڑھے اللہ تبارک و تعالیٰ دی ذات تہاکوں فتح ݙتی ہے، او کل کہیں ٻئے کوں فتح ݙے سڳدے۔ او نہ ہووے تہاݙے رویے، تہاݙے الفاظ، تہاݙی اے دل آزاری لوٹ کریں تساں کنے ول آوے۔ کیونکہ جیڑھے لوگ تہاݙے مخالف دے نال کھڑے ہن، او وی تہاݙے وسیبی ہن، شادی غمی دے بھرا ہن، انہیں دا احترام تہاݙے اتے واجب ہے۔ ویسے وی ہرے ہوئے انسان دا احترام زیادہ ساݙے اتے نافذ تھیندے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میں حلقہ این اے 193 دا ایویں تھوڑا جہاں سکیچ تہاݙی خدمت وچ پیش کر رہیا ہاں۔ این اے 193 دے وچ رجسٹرڈ ووٹریں دی تعداد ہے جیڑھی، او کوئی 3,80,000 دے قریب ہے۔ تے 1,78,000 لوگیں ٻاہر نکل کے اپݨا حق رائے دہی استعمال کیتے، جیندے وچوں جیت پی ٹی I دے سردار محمد محسن خان لغاری صاحب دے حصے چ آئی ہے۔ انہیں کوئی تقریباً 90,000 دے قریب ووٹ حاصل کیتے۔ ݙوجھے نمبر تے سردار عمار اویس احمد خان لغاری، جنہاں دا کوئی 60,000 دے قریب ووٹ ہا۔ تریجھے نمبر دے اتے پاکستان پیپلز پارٹی دے سردار اختر حسن خان گرچانی صاحب رہ ڳئن، جنہیں 20,000 دے قریب ووٹ حاصل کیتن۔ چوتھے نمبر دے اتے پاکستان تحریک لبیک دا نمائندہ، جیں کوئی 4,500 دے قریب ووٹ حاصل کیتن۔ میں ایں سارے سلسلے دے وچ ہک چیز ݙٹھی ہے، جیندا میں اظہار کرݨ تہاݙے اڳوں ضروری سمجھیساں۔ سابق آئی جی پولیس اور سابق ڈائریکٹر آئی بی سردار اختر حسن خان گرچانی نے جیڑھے ہک سلجھے ہوئے، مروت اور شائستہ کمپین چلائی ہے، پورا علاقہ انہیں کوں سلام پیش کریندے، کیونکہ وعدے ہن، لارے ہن، دھمکی ہئی، دھونس ہئی، پرچے ہن، پولیس ہئی، اوندے باوجود ایں آدمی نے او الیکشن کمپین چلائی ہے کہ بابا جو دے اس کا بھی بھلا، جو نہ دے اس کا بھی بھلا۔ اے لوگ، ٻہوں لوگیں ایں چیز کوں پسند کیتے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میݙے علاقے دے وچ الیکشن یا سیاست او تھیندی ہے شخصی بنیادیں دے اتے۔ میں نہیں منیندا کہ اتھاں کوئی پارٹی یا نظریے دی سیاست تھیندی ہے۔ اتھوں دے سیاستدان ہن، شخصیات ہن، جنہیں دے نال مختلف علاقیں دے وچ مختلف لوگ وابستہ ہن۔ او اپݨی وابستگی جیڑھی ہے انہیں دے پلڑے سٹ کریں سیاست کریندن۔ تے ولا جیڑھے ویلے تہاݙا کوئی اڳوں نمائندہ چیئرمین لیول دا یا کوئی ٻیا گودا بھوتار جیندے نال تساں رل کریں اتھاں ڳئے ہاوے اوں سیاسی میدان دے وچ، او جیڑھے ویلے جیت کھڑے، انہیں دے کیا رنگ ہوندن، کیا جوش و خروش ہوندے، کیا جذبات ہوندن، او میں تہاکوں سارے تفصیل نال ݙکھلیساں۔ تساں ویڈیو دے نال جڑیے رہسو، پسند آوے لائک کریسو، ساݙے چینل کوں سبسکرائب چا کریسو۔ میں مزید تہاݙے راہ دے وچ حائل نمی تھیندا۔ میکوں اجازت ݙیو، تساں ویڈیو ݙیکھو۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ سردار قمر خان زندہ باد! سردار قمر خان زندہ باد! حاجی محمد علی خان زندہ باد! حاجی فیض خان زندہ باد! ختم کائنا کیتیاں ویسن۔ دنیا دی ساری خبریں the complete آپ میں اساں اڄ ڳݨتی کیتی، پنج دفعہ تے سردار جعفر خان کنے بݨیا۔ الحمدللہ، الحمدللہ۔ نہیں، پنج دفعہ، ترے دفعہ ایم پی اے، ہک دفعہ سینیٹر، کوئی آزاد حیثیت نال پاکستان دے زندگی پہلی دفعہ ہی تھئے۔ ولا ایم این اے، الحمدللہ، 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 الحمدللہ۔ اللہ۔